السلام علیکم بیننده های عزیز و گرامی. این برنامه اطلاعاتی اخبار است که مستقیما منظور شما می‌نماییم از تلویزیون تاجیکستان. 17 فوریه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان سروزیر جمهوری ازبکستان عبدالله آریپوف را که با سفر کاری در دوشنبه قرار دارد به حضور پذیرفتند. در رفت صحبت وضع کنونی و دورنمای شریکی استراتژی و همپیمانی تاجیکستان و ازبکستان محاکمه گردید. راه‌های رشد و گسترش منبع آن نیز بررسی شد. تمایل مثبت افزایش تجارت دوجانبه و سرمایه‌گذاری با قناعتمندی ذکر گردید. در این زمینه پیشوای ملت با امکانیت‌های زیاد برای پیشرفت منبع این روند در ساحه‌های گوناگون صنعت، انرژتیک، نقلیات، کشاورزی و دیگر بخش‌های مورد توجه مشترک اشاره کردند. جانب‌ها اینچنین به گسترش منبع مبادله فرهنگی و بشردوستانه توجه ظاهر نمودند. راهبر دولت کاری مؤثری کمیسیای بین حکومتی عاید به همکاری تجارتی و اقتصادی را که جلسه آخران آن در دوشنبه برگزار شد تاکید کردند. جانب‌ها اهمیت ادامه مکالمه سازنده و با اعتماد بین دولتی را در تمام سمت‌های روزنامه دوجانبه ذکر کردند. در این زمینه توجه خاص به تأمین آمادگی با صفت و ملاقات‌ها و مذاکرات سطح عالی در پیش ایستاده روانه گردید. دایر به جدول تشکیل و گذرانیدن چنین چاره‌بینی‌های بین دولتی در سال روان مبادله افکار صورت گرفت. برنامه اخبار را ادامه می‌دهیم. استقلال کامل انرژتیکی تاجیکستان برای رسیدن به این هدف گام‌های استوار می‌گذارد. در سال 2025 با به کار انداختن اقتدارهای نو حجم استحصال نیروی برق در کشور نسبت به سال 2024 7% زیاد گردید. شرح بیشتر در تهیه هم طبع سرور دولت در پایان نوبت مجلس عالی ابراز داشتن در 10 سال اخیر در ساحه انرژتیک 1017 مگاوات اختراعهای نو انرژتیکی مورد بهره برداری قرار داده شدند. سال 2025 برای ساحه انرژتیک یکی از سالهای مهم به حساب می رود، زیرا تاجیکستان در این دوره به یک قطار دستاوردهای نظررس و نتیجه‌های مهم استراتژی نائل گردید. از جمله کارهای ساختمانی در انشاءات بزرگ عصر، نیروگاه برقی آبی راغون قریب 60% به انجام رسانیده شد. برای ادامه با صورت کارهای ساختمانی در نیروگاه سال 2025 از حساب بودجه دولتی بیش از 10 میلیارد سومانی مبلغ گذاری گردید. سربند نیروگاه به نقطه 1110 متر از سطح بحر رسیده، بلندی آن به 145 متر برابر شد. در این زمینه دو اگریگات نیروگاه آبی راغون از ابتدای فعالیت بیش از 10 میلیارد کیلووات ساعت نیروی برق استحصال کرده است. در نتیجه تدبیرهای اندیشیده حکومت کشور در سال 2025 حجم استحصال نیروی برق نسبت به سال 2024 7% زیاد گردیده به 24 میلیارد کیلووات ساعت رسانیده شد. استحصال نیروی برق به 24 میلیارد کیلووات ساعت برابر گردید که نشان دهنده نسبت به سال 2024 1.6 میلیارد کیلووات ساعت یا اینکه 7% افزایش یافت. استفاده واقعی در داخل مملکت در سال 2025 به 16.8 میلیارد کیلووات ساعت برابر شد که سرعت افزایش آن 111.3% تشکیل داد و طبق ارزیابی‌های وزارت انرژتیک و ذخیره‌های آب در سال 2026 استعمال نیروی برق در داخل کشور، یعنی طلبات به نیروی برق در داخل کشور با 20.8 میلیارد کیلووات ساعت برابر خواهد گردید که نشان دهنده نسبت به سال 2025 با مراتب زیاد است، یعنی در سطح 124% ارزیابی گردیده است. در سال 2025 برنامه رشد ساحه انرژتیک برقی برای سالهای 2026-2030 قبول گردید که این هم قدم استوار در راه رسیدن به استقلال کامل انرژتیکی ارزیابی می‌گردد. آبادانی در محل در دایره آمادگی‌ها به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر اسفاره کارهای آبادانی و سازندگی با مرام ادامه دارند. در این زمینه جماعت دهات نوگیلن با تشبس‌های سازنده، بنیاد و نوسازی انشاءات اجتماعی و بهتر نمودن شرایط زندگی اهالی به یک نمونه عبرت تبدیل یافته است. موضوع را همکاران ما شرح می‌دهند.
در پرتو دستور هدایت‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در جماعت دهاتی نوگیلیم شهر اسفره بنیادکاری‌ها بیش از پیش تقویت می‌یابد و در عملی شوی سلسله اقدامات بنیادکارانه ساکنان دهات و صاحبکاران وطنی سهمگذاری می‌نمایند. صاحبکاران احسانکار و مردم آبادگار دهه به غمخوری‌های روزافزون راهبریت دولت و حکومت با روحیه بلند وطندوستی کارهای سازندگی و آبادانی را در مؤسسه‌های معارف و تندرستی و هم تعمیر و آبادانی راه‌ها اهلانه و دستجمعانه وسعت می‌بخشند. بهر سزاوار استقبال گرفتن این سنه مهم تاریخی بنیاد نوسازی و تعمیر زیاده از 100 انشاءات تعیینات گوناگون و نقشه گرفته شده تا به امروز زیاده از 70 تا انشاءات مورد استفاده قرار داده شده است. تشبث و اقدامات سازنده مردم دهه، سهمگذاری صاحبکاران سخاوتپیشه و سعی و کوشش و سهم ساکنان آبادکار دهه در حل مهمترین مشکلات اجتماعی و آبادانی محلی زیست شایسته تحسین است. در دایره آمادگی‌ها به جشن تاریخی در دهه نوگیلیم تعمیر و از نوسازی و منفرش کردن زیاده از 54 کیلومتر راه‌های داخلی انجام یافته. سال روان منفرش کنی بیش از 15 کیلومتر راه‌ها در نظر است. باید تذکر داد که الحال در حدود جماعت 7 مؤسسه تعلیمی، 2 مرکز سلامتی، 6 بنگاه طبی و کارگاه‌های استحصالی و دوزندگی فعالیت دارند. استقلالیت والاترین و پرارزشترین دستاورد دولت ملت تاجدار تاجیک است. این نعمت بزرگ برابر به دست آوردن نور و ضیا، مهر و وفا، آبادی و آزادی، همفکری و همزیستی و آسایشتگی را به مردم تاجیک و تاجیکستان عزیز آورد. خوشبختانه دوام سالهای صاحب استقلالی جماعت نوگیلیم به طور نظررس رشد نموده آباد و زیبا می‌گردد. همه این به شرافت استقلالیت دولتی و فضای صلح و آرامشی کشور است. مردم دهات نوگیلیم با استقلالیت دولتی و صاحب اختیاری ملی خود افتخار داشته عزمشان در سمت تحکیم بخشیدن اقتدار مملکت، رشد و ترقی و زیبا و آراسته گردانیدن دیار استوار است. صابر ایوبی، صاحبان قربان، شهر اسفره، اخبار. در ناحیه تاجیک‌آباد جهتی در سطح بلند استقبال نمودن جشن 35 سالگی استقلال دولتی تا امروز 84 انشاءات جشنی بنیاد گردیده، حالا در مرکز و دهاتیان ساختمان و نوسازی 11 انشاءات گوناگون ساحه ادامه دارد. انشاءات مذکور فراگیر بخش‌های اجتماعی و خدمت‌رسانی بوده به بهتر گردیدن شرایط زندگی ساکنان مساعدت می‌نماید. گزارش همکاران ما در این خصوص. بینایی شعبه معارف ناحیه تاجیک‌آباد از شماره 101 انشاءات جشنی به استقبال از جشن 35 سالگی استقلالیت دولتی بوده، کارهای ساختمانی در بینای مذکور از روی نقشه ادامه دارد. مسئولان مقصد دارند که کارهای بنیادکاری را رواج داده، انشاءات مذکور را در آستانه جشن استقلالیت میهن برای کارمندان ساحه همچون ارمغان ایدانه تقدیم نمایند. از 101 انشاءات جشنی پیش بینی گردیده تا به امروز بیشتری آن ساخته مورد استفاده قرار داده شده است. تا به امروز از 101 انشاءاتی به نقشه گرفته 84 انشاءات پورا ساخته مورد استفاده بری قرار داده شده است. در 15 انشاءاتی دیگر باشد کارهای ساختمانی با مرام ادامه دارد. از 84 انشاءاتی بنیاد گردیده بینای محتشم و زیبای قصر فرهنگ، تالارهای ورزشی، 2 مرکز سلامتی، مرکزهای تجارتی و خدمترسانی امروز در خدمت ساکنان قرار دارند. با مورد استفاده قرار دادن چنین انشاءات زمانوی مرکز ناحیه باز هم زیبای و دیدنی گردیده است. ساکنان ناحیه امروزها با درک مسئولیت جهت استفاده بردن از منبع‌های آلترناتیوی نیروی برق در مؤسسه‌های تعلیمی و تندرستی، مرکزهای خدمترسانی، پنل‌های آفتابی نصب نمودند. استفاده از پنل‌های آفتابی امکانیت می‌دهد که نیروی برق استحصال گردیده از جانب ساکنان صبرانک استفاده برده شود. حمایه مرز و بوم وطن و حفظ منفعت‌های ملی و دولتی وظیفه مقدس هر یک فرد میهن‌پرست محسوب می‌یابد.
از این لحاظ امروزها فرزندان صادق وطن با استفاده از شرایط معاصر خدمتی و امکانیت‌های فراهم گردیده در تمام جزء و تام و قسم‌های حربی حدود ولایت مختار کوهستان بدخشان سربلندانه رسالت مقدس خود دفاع وطن و تأمین امنیت دولت را اجرا نموده ایستادند. ماهره طاهر همکار ما موضوع را شرح می‌دهد. қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон зодаи даврони соҳибистиқлолии кишвар буда бо вуҷуди мушкилоти зиёд ва имкониятҳои ниҳоят маҳдуди иқтисодиву молиявии солҳои 90-уми асри гузашта ҳукумати ҷумҳурии тоҷикистон таҳти роҳбарии сарфармондаи олии қувваҳои мусаллаҳи мамлакат генерали артиш муҳтарам эмомалӣ раҳмон аз рӯзҳои нахустини таъсисёбӣ ба бунёди инфраструктури низомӣ таъсиси ҷузъу томҳои махсусгардонидашуда ва таъмини онҳо бо техникаву муҳиммоти ҳозиразамони ҷангӣ шурӯъ намуданд. имрӯзҳо ин сохтори низомии мамлакат чун дигар минтақаҳои кишвар дар вилояти мухтори кӯҳистони бадахшон ба яке аз сохторҳои пурқудрати кишвар табдил ёфта дар таъмини сулҳу субот якпорчагии мамлакат ва ҳифзи марзу буми муқаддаси меҳан нақши басо арзанда дорад. дар даврони истиқлоли давлатӣ ҷиҳати пурзур намудани ҳифзи сарҳади давлатӣ қисмҳои ҳарбӣ комендатураҳо зиёда аз 200 дидбонгоҳои сарҳадӣ марказҳои таълимӣ бунёд гардида ҳамзамон садҳо километр хатҳои назоратӣ роҳҳои мошингарди сарҳади давлатӣ манораҳои мушоҳидавӣ ва дигар иншооти муҳандисӣ дар қаламрави вилоят барқарор гардиданд. ҳамаи ин ба беҳбудии шароити хизмати наваскарон ва имконотҳои муосири хизматӣ дар вилоят нигаронидашуда ба рӯяи баланди ҳар як ҷавони ватандӯсти вилоят заминаи воқеӣ мегузорад. ман сержанти хуршариф соидалӣ тӯли 9 моҳ мешавад ки дар қисми ҳарбии риёсати қушунҳои сарҳадӣ комитаи давлатии амнияти миллии ҷумҳурии тоҷикистон дар вилояти мухтори кӯҳистони бадахшон адои хизмат мекунам. миннатдории худро ба пешвои миллат барои фароҳам кардани чунин шароитҳо баён менамоям. дар тӯли 35 соли истиқлоли давлатии қушунҳои сарҳадӣ ба як қувваи бузургу тавоно ва муҷаҳҳаз бо техникаву муҳимоти замонавӣ воситаҳои муҳими таъмини алоқа табдил ёфта сохтмон ва таҷдиди инфраструктури сарҳадӣ беҳтар намудани шароити хизмат дар марз пайваста дар мадди назари давлату ҳукумат қарор доранд. дар ин росто сохторҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ дар шаҳру ноҳияҳои вилоят ба масъалаи дастгирии марзбонон таъминот бо инфраструктури замонавии сарҳадӣ таваҷҷӯҳ зоҳир намуда доимо дастгири ҳомиёни марз мебошанд. имрӯзҳо дар тамоми ҷузъу томҳо ва қисмҳои низомӣ ҷиҳати фаъолияти пурсамар дар таъминоти бехатарии марз барои будубоши марзбонон дар амборҳо маводи хӯрока ва консерваҳо ба миқдори лозима захира гардида хобгоҳи сарбозон тозаву барҳаво буда ҳар як сарбозу ҳафсар имрӯз шукрона аз ободию озодӣ ва сулҳу суботи кишвар намуда баҳри дифои ватан содиқонаву софдилона хизмат намуда истоданд. моҳираи тоҳир, муборакшои рустам, вилояти мухтори кӯҳистони бадахшон, ахбор. با مقصد در سطح بلند استقبال نمودن جشن نوروز بین‌المللی در جماعت‌های شهرک و دهات شهر و ناحیه‌های ولایت ختلون چرابینی‌های گوناگون فرهنگی دایر گشته زنان و جوان دختران هنرمند محصول اعجازشان را به نمایش می‌گذارند که چنین تدبیرها در احیا شدن عنعنه‌های ملی مساعدت می‌نماید. همکاران ما گزارش می‌دهند در این خصوص. омода кардани таомҳои миллӣ, тозаву озода намудани хонаву дар, машғул шудан ба ҳунарҳои мардумӣ аз ҷумлаи суннатҳои фарҳанги тоҷикон ва ҷашни наврӯзи оламафрӯз дониста мешавад ки бо омади баҳори хуҷастапай занону гулдухтарони деҳотро рӯҳу илҳоми тоза мебахшад. ҳамин гуна ҳунарҳои мардумӣ ва омода намудани хӯрокҳои миллӣ натиҷаи заҳмати аҳли деҳоти ваҳдати миллии ноҳияи ҷайҳун аст ки имрӯз бо риояи тамоми унсурҳои хос ва анъаноти неки ниёгон пешкаши ҳозирин гардонида шудааст. дар ин чорабинӣ масъулини мақомоти маҳаллӣ бахши кор бо занон ва оила ва аҳли ҳунари ноҳия фаъолона ширкат варзида бо ороста намудани чунин як фазои идона таби ҷамъомадагонро болида гардониданд. масъулини чорабинӣ дар пайравӣ аз таъкидҳои фарҳангдӯстонаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон қайд доштанд ки эҳё ва ҳифзу нигоҳдошти беҳтарин суннатҳои миллии ниёгон дар самти омода намудани таомҳои миллӣ баландбардоштани завқи катбонугӣ миёни занону бонувон пайваста чунин тадбирҳои
سودمند را باید براه ماند، زیرا ملت کهن‌بنیاد تاجیک را از روی فرهنگ، عرف و عادت و اعجاز هنرمندانش در عرصه بین المللی میشناسند و اعتراف مینمایند. در همین زمینه مادران و جوان دختران کدبانو و هنرمند شهر لیوکن نیز خوان ایدانه آراسته با نمایش هنرهای ملی و مردمی، خواندن شعر و سرودهای تجسم کننده بهار و نوروز و چاره‌بینی امروزه حسن و تراوت دیگر ضم نمودند. نمایشگاه هنرمندزنان شهر لیوکن با زیبایی و جالبیتش از چیره‌دست و هنرمند بودن آنها و صاحب فرهنگی خلق تمدن آفر تاجیک بازگویی میکند. محصول دست هنرآفر هنرمندزن سرویناز قیومزاده که از سبدهای گوناگون حجم عبارت بود، توجه اشتراکداران را جلب نمود. این بانوی هنر پیوسته سعی و تلاش می‌نماید که محصول زحمتش مقبول بیننده گردد و به این وسیله در رشد هنر سبدبافی حصه مناسب گذارد. شاهزاده سمندر موسی نور محمد، ولایت ختلان، اخبار. با هدف پیشگیری از سر زدن آفت‌های طبیعی خصوصیت تکنیکی داشته، با اشتراک متخصصان و جلب ساکنان در حدود ناحیه عبدالرحمن جامی کارهای ساحل مستحکم کنی ادامه دارد. از رفت این تدبیر عمومی همکاران ما گزارش می‌دهند. جهت انجام دادن تدبیرهای پیشگیری احتمال سر زدن آفت‌های طبیعی بخصوص در نتیجه بارشات زیاد بلند گردیدن سطح آبی دریاها و رخنه گردیدن ساحل از جانب نهادهای متصدی در یکجایی با اهالی کارهای معین اجرا کرده می شود. در همین دایره طبق نقشه چاره‌بینی‌های مقامات اجرایی حکومت دولتی ناحیه عبدالرحمن جامی در منطقه‌های خوفناک ساحل دریای وحش تدبیرهای ساحل مستحکم نمایی با مرام ادامه داشته. متخصصان توسط تکنیک‌های ضروری و مصالح لازمه ساختمانی از جمله تخته‌سنگ‌های آهن و بتونی و سیمتورها کارهای ساحل بندی را انجام می‌دهند. با اطلاع مسئولین شعبه کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراجدنی نزد حکومت جمهوری تاجیکستان در ناحیه عبدالرحمن جامی مسافه 21 کیلومتر ساحل راست دریای وحش از حدود دهه‌های کلسنگ، وحش، پوشکین، فیض‌آباد، آبشاران و میرزاآباد ناحیه می‌گذرد که در این مسیر 33 منطقه خطرناک بوده، 11 عددش در حدود منطقه‌های اهالینشین میباشد. در سه جماعت دهاتی ناحیه عبدالرحمن جامی بردن کارهای ساحل مستحکم کنی، تازه نمودن سیل‌رها و سیل‌پرتوها، تازه نمودن زهبور و زهکش‌ها در اساس چاره‌بینی مذکور ادامه دارند. در مجموع دوام 3 روز با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه و رئیست کمیته حالت‌های فوق‌العاده ناحیه 560 متر زهبور و زهکش‌ها، 170 متر سیل‌رها تازه کرده شده، 213 متر ساحل راست دریای وحش مستحکم کرده شد. همساله با زیاد گردیدن آب رود وحش در فصل بهار، رخنه‌کنی ساحل و شستن زمین‌های کارم و دیگر بنا و انشاءات ساکنان از احتمال دور نیست. از این لحاظ جهت پیشگیری نمودن این عامل در ناحیه عبدالرحمن جامی چاره‌اندیشی کرده می شود. محمد رجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، ناحیه عبدالرحمن جامی، اخبار. در صحیفه نوبتی همکاران ما شما رو با خبرها از خارج کشور آشنا می‌سازند. توجه نمایید. давоми чанд рӯзи охир зеландияи нав дучори тӯфони шадид аст. дар натиҷаи тӯфон 30,000 нафар аз барқ маҳрум шуданд. роҳҳои автомобилгард қисман хароб гардиданд. ширкати ҳавопаймоии Air New Zealand аз сабаби номусоид омадани боду ҳаво парвозҳоро дар баъзе фурудгоҳҳо ба таъхир гузошт. мактабҳо ва дигар инфрасохторҳо то муддате баста боқӣ мемонанд. дар бораи фафтидагон ва осебдидагон то ҳол маълумот вуҷуд надорад. бар асари тирпаронӣ дар роуд айленди иёлоти муттаҳидаи амрико 2 нафар ба ҳалокат расида, 3 нафари дигар ҷароҳатҳои вазнини ҷисмонӣ бардоштанд. ҳодиса дар яке аз мактабҳо рух дода, ҷабрдидагон ҳангоми бозии хоккей дар майдончаи яхи мактаб қарор доштанд. дар бораи ин ҳодиса тафтишот идома дорад. тавре қаблан иттилоъ додем давоми чанд рӯзи охир Фаронса дучори обхезии шадид аст. дар баъзе минтақаҳо обхезӣ хисороти калонро ба бор овард. дар натиҷаи ин обхезӣ 2 нафар ба ҳалокат расида, 900,000 нафар бебарқ монданд. садҳо нафар хонаҳои истиқоматии худро тарк намуданд. тибқи иттилои мақомот дар рӯзҳои наздик Фаронсаро бориши аз меъёр зиёди борон интизор аст, ки сатҳи оби дарёҳо дубора баланд хоҳанд шуд.
дар кишварҳои осиёи ҷанубӣ ҳолатҳои нави сироятёбии вируси нипах ба қайд гирифта шудааст. Аввалин талафоти ҷониро аз сабаби ин беморӣ дар Бангладеш тасдиқ намуданд. Сабаби он истеъмоли шарбати хуми хурмо буд. барои пешгирии паҳншавии сироят дар Таиланд, Сингапур ва Непал санҷишҳои фурудгоҳҳо пурзур карда шуданд. Бояд зикр кард ки ин сироят бори аввал дар Малайзия дар охири солҳои 90 ба қайд гирифта шудааст. طبق معلومات متخصصان مربوطه در مجموع تقریبا 750 حالتی بیماری به قید گرفته شده است که زیاده از 400 حالتی آن مرگ‌آور به شمار می رود. بیننده های عزیز، ما شما را با خبر گزارش‌های تازه در نشرهای من بعده برنامه‌های اطلاعاتی اخبار آشنا می‌سازیم. سلامت باشید تا بازدید.